محاضرتنا اليوم أو مشاركتنا مع زملائنا وخصوصا مع الطلاب، في طلاب كتير بتغلبوا how to start with the concept، وحكينا مرارا إنه the concept is a series of impressions. These impressions you transfer it into ideas, and these ideas you transfer it to solutions using the impressions that you have, utilizing the elements and principles of design. This is simplicity. الفكرة، الفكرة عبارة عن انطباعات. منين تجي الانطباعات؟ إما من التراث، إما من التاريخ، إما من الموقع، إما من حالات إنسانية، إما from your reading and your imaginations، أو من قراءاتك، أو من أي شيء ممكن you are influencing of، أو من الطبيعة، أو من مجموعة من الأفكار اللي بتكون عندك عن الحياة وعن الأشياء أو المواقف اللي بتمر فيها. مشان تستعمل أو تحول هذه الأفكار الايديا الامبريشنز لأفكار، لازم تستعمل السيستم اللي تعلمته في العمارة ومهاراتك. مهاراتك بدك تقول لك كيف بدك تتعامل مع الجيومتريك فورمز ببساطة. أنا بدي أحاول أبسطها، وطبعا ممكن تكون عند بعض المعماريين وبعض الديزاينرز كمان طرق أخرى بتعاملوا فيها، بس أنا في احترام للمربع. إذا في احترام للمربع أو للدائرة، لازم نعرف إنه المربع تكون إلى جريد. هذا الجريد في احترام للمربع سكويرش centralized two axes central court لإله، بدخل من هون أو من هون أو من هون من أي الأربع طرق. This is the centrality of entering into، ومش بس ممكن تكون from angular، بس هلا بنيجي فيه. وعلى هذا this is accessibility، الفراغ اللي جوا الفول. minimum circulation، أهم إشي في قواعد العمارة 15-20% maximum circulation لازم تكون في المباني. بجوز يكون double volume، بجوز يكون فاتح all the way، بجوز يكون في كوريدور حوالين الممرات هاي. هذه الأحمر في functions. Then I move to another options where I come through here to a central big void. بكون تقريبا 50% of the totality of this volume، وبدخل على الكورنرز بكون my vertical circulations، وعلى المناطق هاي بكون في functional spaces. Or I could move to another place. شوفوا المربع اللي عندي هون. بجي على المربع، بعمل diagonal axis، وبدخل من diagonal axis. I will free this as a void. فاتح لبرا. I will enter through a spine or a glass or a domed or a skylighted. Whatever design or a circular form or curvilinear. And I will enter into this space into a void inside. اللي بكون فيه عندي ال vertical circulation, and then I will divide my spaces. Or there is another way of handling the square. Look at this. I will do it completely. I'm dealing with the square, but I want to test it angularity. الفرق بين geometric form and angularity. Angularity بتعطيك intriguing way of handling it. لاحظوا. These are the functional spaces. كمان هدول بجوز يكونوا double volume بس فوقي بصير. And you will enter this through 1, 2, 3 different ways of entering, or you could enter it through this. One other form كمان هدول لما تحطهم على الكمبيوتر وترسمهم you could generate hundreds of forms. كتير بعض من طلابنا بتغلبوا في الكونسبت. لما تتغلب في الكونسبت come up with a solution. Solution بكون geometric composition using the elements, lines, form, space, enclosure. وعمل combination using unity as a main principle, variety. When you do unity, this is a unified scheme. لما أنعجق أنا وما ألاقي concept ويظل يقول الدكتور والأستاذ what is your concept, where you come, وما لقيت impressions, immediately come back to the functional solution. This is a way till you made during your work to come up with a movement pattern وتحاول في هالmovement pattern تقول I want the inside to be the inside, the outside to come inside like this square. I would like to integrate the outside
coming into the interior of the space حتى أفوت على هالمربع واشتغل فيه. لاحظوا I created a passageway اللي هو shaded elements. بعدين أنا هذا بنسميه إحنا هون الببليك. إذا بدي أعتبر إنه في شارع عندي هون هذا public. This is semi-public. This is private, semi-private. This is private للبيلدينج. This is more private inside, and you will enter your building through these two main spines. هون بكون the main function of your building, whatever you want to do it, بس في strong composition. بصير عندك 60%, 70% solid of the volume that you can handle with. وبتقدر في البلان, هلا بدنا نشوف كيف هذا كمان بجوز نعكسه على البلان بعد شوية, إنه كيف البلان نعكسه على الإليفيشن. Or I could come up with a square, and I want to create a complex of a series of buildings, أو مجموعة عمارات ثلاثة أربعة بجنب بعض. If they are squares, I will enter through a main space, لاحظوا, through a grid. And my grid controls, I'll come through here, major spines inside, entry, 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 major entry, وفي internal spines to get into these apartments or buildings, and the vertical circulation. This is, I am trying to simplify architecture form the way I know it, the way I am, I study it. زي ما أنا درستها بحاول كل جهدي أتعامل معكم وتشوفوها. This is the square. طبعا بقدر أعمل 300, 400, endless 1000, 2000, 3000 composition of the square وأحولها. بجوز أجي لأريكتانجل, في احترام للفورمز. When you deal with a rectangle, هاي rectangle عندي. بجي للريكتانجل, مبارح كان في عندنا محاضرة لأستاذ اسمه محمد, حكى عن الـ generation of golden triangle. النسب اللي أنا بستعملها دائما when I'm designing spaces, whether it's inside or outside, 1, 3, 5, 8. كيف 1, 3, 5, 8? If this is 8 units, I will divide it into 1, 3, 5, 3. وبجي على الريكتانجل في أكسيز, في مين أكسيز للريكتانجل اللي هو المستطيل, إله احترام. تخيلوا فورا المولز كيف بتصمم. بدخل في a major spine from this entry or this entry. بجوز يكون عندي على المول كمان ساي entries. بجي على وسطه بعمل major triple volumes. بس it should be, this should be one third of the totally من هالثلاث أجزاء. جزء بكون للفانكشنز للفراغات, جزء للاستعمالات, والجزء اللي في وسط فيه الحركة, ولازم يكون فيه كلايماتيك ريسبونس وراحة حتى تفوت على المول. وعلى الإيجز دائما بكون الأطراف اللي فيها ميجر سوبر ماركت أو كمان أكسسيبيليتي من الخارج إن أند أوت, وهدول بكون سمولر يونتس. في كل إشي بنصممه في الكوميرشال, في العمارة السكنية, في الكوميرشال, في الهوسبيتالز, there are rules. أو بدي أنتقل كمان لو another way of handling the triangle. شوفوا 1/5, 1/8, 1/8, 1/8, هاي مقسم إلى 8 أجزاء تقريبا. 3, 1, 2, 1, 2, 1, اللي هي هاي زي ما أنتوا شايفين الفراغات. This is a corridor, this is a walkway, this is a shaded area you enter through it. Then you enter into these spaces, ومن هاي spaces بتنزل في corridor, بيفتح كوريدور, بيفتح كوريدور, بيفتح كمان. هذا function, functional space, functional space, functional, بس مش linked to each other. They could be linked من الطرق. هذا بيسموه order, design with order systems. أو بجي على rectangle زي ما عملنا على square, كمان بجي على rectangle بعمل angularity بالplan. I want to design a plaza. I enter through a building. ما بعرف لسه, دائما بقولوا forms follows function or function follows form, بس most of the time بكون عندي component في برنامجي. بدي افترض انه I am designing a building, maybe it's a museum, maybe it is a multi-story functional space, exhibition space. I'll come up through a plaza, and then I will enter through several entry statements to a major areas اللي هم هدول بكونوا open spaces وبتوزعوا على الفراغ. ف this is solid, this is void, this is solid. في نفس السوليد كمان بعمل void and solid. Or I may come up to a triangle. Look at this. And I want to use the curvilinear. بقواعد العمارة والتصميم نتعامل مع
grid system اللي ورجيتكم إياه، إما السكوير أو الريكتانجل، أو بتيجي بتعمل angularity في السكوير أو بالريكتانجلينيرتي، أو بتقدر تعمل movement free curves. بدي بس أقولكم التعامل مع الكيرفز دائما هو أصعب الأشياء اللي ممكن أي معماري نتغلب فيها. most of the time we make a lot of effort، نعمل effort كبير وبعد مرات بنلاقي إنه الحركة في الكيرفينير بدك مدى أوسع، بدك الكيرف يكون عنده مساحة، ما بجي بقدر أحط على عمارة صغيرة وعملها كيرف. it does not work، it does not look right، it needs more spaces. بس بدي أورجيكم حتى لو بدي أعمل a movement of، بجي على major spine within my commercial buildings، هذا حتى لو يكون inside or outside open plaza or closed plaza، وعليها functionality بالcurvilinear، وعلى corners بكون هالcircular forms or elliptical forms، مش شرط يكون more and more. we come back to angularity لما نتعامل مع المستطيلات أو combination of. بدي أجيب مستطيل وأحط معه square، إذا بدي أعمل لينك أو بدهم يعضوا على بعض، بدهم يعضوا بحدود. إذا عضوا بنظام الجريد والتعامد، بجي على هذا الجزء وعلى الطرف اللي هون بخلي مربع مربع يعض على المستطيل، بخلي بحترم القاعدة of the axis تاعت المستطيل مشان الفانكشن يكون عندي سهل، وبعمل على الأطراف to enter into these squares وبعمل لينك بينهم. بس حتى لما أفوت على سكوير بفوت بعمل هالكروس اللي جوا حتى يكون الاكسسيبيليتي للدخول والخروج. This is how I the main spine circulation patterns، وبحترم كيف. أو بجي بدي أعمل على مستطيل وأدخل عليه مربعات أو مستطيلات صغيرة بأنجلاريتي، هاي المستطيل دخلت عليه أنجلر كسرتهم بي. mostly this should be 30 degrees، this should be 60 30 60 أو 60 30. بدك تحترم الجيومتريك حتى يكون عندك balanced composition. entry فراغ spine، ولكن في angularity. مرة تانية لما نعمل الأشياء فيها الزوايا أو فيها اللي هي الangularity اللي هي بزوايا ومنحنيات، مش منحنيات free curves، لكن بتلاحظ إنه بصير في أكثر حيوية بالفراغ. نفس اللي هون عكست هدول سكويرز فتلتهم، وهدول الكومبوزيشنز تبعهم لاحظوا البالانس بده يكون الفراغ هذا السيركوليشن بده يكون 20% to 30% في البيج بيلدينجز، والباقي بده يكون فانكشنال سبيس. وين تحط الفيرتيكاليتي؟ حتى إذا عندي مستطيل بحطهم at the ends إذا بدي أعمل فيرتيكاليتي. أنا بحكي عن فورم، ما بحكي عن علاقته مع الموقع، كل موقع فيه له تعامله. لكن برجع إذا في ما بدي أخلط ما بين الريكتلينير وما بين الأنجلر وما بين الكلبينير، كمان بجي على مستطيل وبشوف، بجي على هذا الاند وبجي على هذا الاند. I will make my free movement وthis is a minimum، وبعمل تداخل. أحلى composition when you start overlapping بالforms بالarchitecture، بصير يطلع عندك شيء في balance، في حيوية. أما ما بجي على مربع وبلزق عليه فتحات وبحط هاي الخزوق اللي فيه وبسوي وبقول أنا I am an architect أو I'm a designer. كمان لما أجي على more complex solution، I want to design an exhibition space let's say، and this is my exhibition، these are the rooms، angularity within a rectangle، قطعة rectangle. بس شوف شو عملت، I created an angular move، an angular within it I put مستطيل متطاول، وحتى بتشوفوا الفورم اللي هون بده ينعكس على الاليفيشن when I'm doing elevations. وبجي على اول فلور اللي هو هذا اللي تحت السباين، بحاول اطلعه على الواجهة او اخرجه من الواجهة تاع التريانجل اللي هو مايل. وزي ما انتم شايفوا openings will be كبار بكونوا تحت، وكل ما طلعت لفوق بصير الكومبوزيشن تاع الفتحات يكون منمق بطريقة، يكون solid void هذا solid، هدول الفويد اللي هم الاوبننجز، او بفتح اجزاء وبدخل الاوبن سبيس ان ماي اركيتكتشر. ام سمبليفاينج ذس تو ذا بيست ذات اي كان. رايح كمان هذا اي ويل بوست ذس اند اي ويل بوست اول وات اي هاف ترايد تو دو هير على الفيسبوك تبع سيركلز والانجولار فورمز. سيركلز والمنحنيات صعبه،
لكن أي سيركل فيه إلى احترام، أي سيركل إلى سنتر، أي سيركل بطلع منها راديال things in and out. بس ممكن السيركل أجي أقص السيركل وأدخل through a plaza وأعمل ممر وبعدين أعمل functions of these spaces. أو أجي على هاي المنطقة I will enter through a plaza to this, see my functions, functional spaces. هدول معضوضات أو محلات من برا plazas، وهذا بصير عندي زي كأنه عامل fan shape architectural work. كمان another form, another way of combining the circle with a rectilinear form. هدول بقدر أعمل 500, 600, 700 sketch. Usually when you start thinking you want to have a circular building, a circular function, a dome-like, you have to think إنه ما بصير أعملها circle وبعدين أجي فوق أحط لها squares، أو الكومبينيشن بصير أصعب عندك لما تتعامل معها. Curvilinear movement. كمان مرة بنرجع على curvilinear composition. جيت على square. Within that big lot of land, I want to create some kind of a centralized spine. على spine at the end of it I will come up with elliptical form. Elliptical form في هذا elliptical form this is space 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 space. هدول كمان وأنا بشتغل بدي أفكر هل أعمل الأزرق triple 5-6 volumes أو أعمل هدول كبار والأزرق أو أعمل combination in between يتداخلوا مع بعض. And this should be reflected automatically على the curve line. يعني أنا ممكن أطلع من هذا the composition be so many compositions. Look at the major spine اللي أنا عامله ومن هذا spine ممكن أعمل look at that. ومن أحسن المعماريين اللي اشتغلوا بهالشغلات اللي هاد واحد اسمه إيروس سارينين اللي سوى ديولس إيربورت، أو سانتياغو كالاترافا أو زها حديد explicitly، أو فرانك إيغيري. They have tried and they came up with مثلا ريتشارد شو اسمه كان سانتياغو كالاترافا بيستعمل الهيومن بودي اند ذا هيومن موفمنت، وفروم ذا هي وركس وذ او فروم ذا سي شيلز هي ويل وركس وذ فري فورمز اللي باخذها من الطبيعه وبيحاول يعمل لها ابستراكشن. بس لوك ات ذات بوينت، انا عندي بوينت هون، اذا كانت هاي البوينت اي ويل كم اب اند ميك ات بيجر هير اند ذن اي ويل ستارت انتريج thousands hundreds of spaces. بس لما بدي افرغ لازم افرغ وابلش اشتغل بانه هذا solid هذا void. ما بجيب كلها بعملها glass او بعملها كلها void او كلها solid. No, I should be careful when I'm doing my forms بهالطريقة. I want to work also with angularity في natural science museum La Piro. I don't know, I'm seeing the architect mean who. بس حتى لما بدي أجي على plaza and I'm working with angular form and I want to come up with a building design, I could immediately, إذا طلع عندي بدي يطلع عندي إشي من الأرض shooting up to the sky or two forms اثنين داخلين مع بعض angle زي ما هذا المثلث داخل مع another skewed angular form openings في احترام للشكل three dimensional and two dimensional. هاي محاولات. And you can do endless solutions of how you do compositions. كمان when I'm doing my coloring, لما يكون معي quick water color أو يكون معي magic markers, I choose two colors يكون فيهم good contrast. اللي برا بكون فيه the greenery والبيج والأصفر والروك whatever it is. And inside the buildings, I will create the spaces with yellows and هذا اللون اللي عندي. بعطي contrast وبيخليني أكون more creative in my thinking. And the story continues. The story continues till you reach a solution. I'll try to share with you how I can do a square rectilinear composition of architects, architectural buildings. زي ما أنتوا بتشوفوا معظم البنايات اللي بتصمم عندنا احنا بنروح على شارع الجاردنز، بنروح على اي شارع في عمان بنشوف البنايات. البنايات عندنا كلها ريفلكتس الريزيدنشال اركيتكتشر، اما في قواس على الطابق الاول وفتحات او دبل فوليوم وفتحات كلها فتحات وكلها دي ار ذا سيم شيب كانه الواحد عايش في بيت كبير مش في اركيتكتشر كومبوزيشن. لما أجي على المحاولة هاي بجي على عمارتي بقسمها إذا عندي 1 2 3 4 5 6 7 8 floors
لحد 8 to 10 floors you can do the composition إنه تعمل solid void. أحسن إشي تخلي solid أكثر من void when you have the elevation. تيجي على الجزء اللي تحت بتخلي هذا double volume في openings أو فتحات مريحة and recesses. وبجي على الجهات كل floor بعض بفرغ هذا بفرغ هاي وبفرغ هاي وبفرغ هاي وبعمل هدول برذم. This is one solution. You may have other solution. The story continues. بيظلوا الاستمرار أكثر. في كتاب البحث عن النوعية في جزء منه من أعمال اللي كنت في سنة تانية وتالتة بالجامعة الأردنية أدرسهم وكمان حتى بالجامعة الأمريكية قبل ثلاث سنوات المواد اللي درست تصميم فيها 2015 و16 و17 كنت أحاول أورجي إنه one elevation you can create so many dynamic form حتى تعمل الـ relationship and the composition of the elevation. كيف تعمل recess in and out, كيف تطلع وتفوت جوا, كيف هذا يكون void هون ويكون void هون, how you do your elevations. وقاعدة دائما أنا بحاول أتبعها, أنا دائما بحاول أبعد عن السيمتري. السيمتري أسهل solution للمعماريين وللإنجينيرز, وكمان صعب جدا تعمل intriguing design بالسيمتريكال form. صعب, ومش بس صعب كمان أنا في نظري بشوفها sometimes إلا إذا كان successful designer. بس هذا حل. And you could completely develop as much as you can out of your solution. أوكي, بدي أجي على rectangle وأعمل منه أمور زي اللي بتشوفه في بعض المحلات. دائما في قاعدة هذا بكون دائما it's a huge openings تحت. إذا في functional commercial كل ما طلعت لفوق لازم تقل الفتحات عندك. كل العمارة التراثية والإسلامية كل ما طلعت فوق كل ما صغرت الـ openings. في كتاب لراسم بدران كتبه جيمس ستيل, I think it's a good book, وراسم كتبه كل أعمال راسم بدران and how he deals with when you start working with the first ground or the ground floor and you come up to the double volumes or بتبلش تطلع لفوق بتبلش تصغر عندك الفتحات. هذا بيسموه مشان ما تكون huge and bulky architecture. فيها كمان ال inlets of the lights ودراستها, وبعدين فيها intriguing البالانس بالcomposition تاع العمارة. طبعا هذا البتر بيبر أو بأجي هلا على شغلي أوريكم how I do this very quickly. This is أول ما بلشت هون بلشت في مستطيع. I want to design an open house exhibition of an art form. And this is بلشت في مستطيل وقسمت المستطيل وبعدين بلشت أخذ من زوايا المستطيل angular forms to create a space that may read well for me. وكيف بتعامل فيها هذا المستطيل. هذا الجزء بده يكون فيه glass, هذا بده يكون فيه glass, هون بده يكون فيه void, هون بده يكون فيه glass. هذول بدهم يكونوا مصمطين one way or another. And I want to show you how I use the colors on a fast track حتى أعمل هذا صور. ألا بقولوا ناس why you choose this color, you could choose any color you'd like. The intriguing form اللي قاعد بطلع عندك, whatever you want to come up with, it's you make the judgment of how you make this. واللي بتطلع على الجابانيز architecture واللي بتطلع على trend تاع. طبعا it may not be these colors one way or another, but what I'm doing, أنا بحاول كل جهدي to develop a scheme. بجي على المناطق اللي فيها glass, this should be completely glassed, best for the image of me doing architecture on a fast track using my watercolor. إذا صار في عندي solid void relationship, these are my glassed openings, the rest is a solid architectural composition. هلا ممكن في ناس بيستعملوا جريش مثل ما بيستعمل فرانكو غيري في اللي عمله في
كاليفورنيا في لوس أنجلوس. بس الآن اللي بدي أجي على هذه الكتل لأنه هي هاي كلياتها متداخلة في بعضها، بدي أخلط لونين حتى أقدر This is different in color than these things. Okay. Why I'm doing this? هلا أنا بقدر أعمل عليها overlay ثاني وثالث ورابع to reach. Look what I'm doing here. طبعا هذه محاولات. This is the starting point when you want to do form generation. حتى تشوف أي واحدة بدها تطلع وأي واحدة بدها تبرز. هذه الكتلة اللي قاعد بلونهم هاي وهاي وهاي they are obtruding، لازم يكونوا طالعين لعندك. هذا اللي بيكون لازم يكون داخل إلى الخلف، واللي هون completely كمان بده يكون dark. طبعا دخل لون على لون مش كتير عندي بتخليني أنزعج، لأنه I am doing a schematic، اسمه schematic design. هنا بالمنطقة هاي بدي أبلش أعمل my shadows حتى أشوف إنه هاي الكتلة المايلة this is a shadow shadow هاي الكتلة على هون. And here what I'm doing، ظل عندي هذا الفورم، في فورم هون it should be glass. أنا I will follow it، بس I will follow it maybe with a grayish color of a glass. بكون في عندي عادة scale of my people، لازم أعمل scale لأنه scale بتعطيني somehow مساحة أعرف أنا العمارة تبعي أو شو اللي بشتغل في in proportion، بنسميها إحنا proportions of designing. These are people. I'm trying myself to do these things. And I'm doing something very quick, very fast, but somehow to understand what I'm doing. برجع مرة تانية بغمق هدول. عادة أنا ما بسوي هذا في الووتر كولرز، بس لأنه الماجيك ماركرز وأنا في البيت they are not available. They are in my office. فما بقدر الآن إلا أورجيكم بالووتر كولر. ومع ذلك ما في عذر إنه ما أستعمل أي شيء ولا I am at home. بقدر ألون بأي ألوان أنا بدي إياها، لأنه العمل المعماري بتطلب مني دائما تكون التولز تبعتي جاهزة. أي أنا بدي أرجع مرة تانية وأورجيكم إنه أنا بحاول كل جهدي أبرز هذه الكتل بطريقتي. محاولات بعد مرات بتكون ناجحة، بعد مرات ما بتكون ناجحة. برجع هون I will darken this here, darken this here، حتى أورجي إنه الكتلة الرئيسية اللي هي عندي هاي اللي أنا حطيتها بهذا اللون البرغندي with the touches of the blues، هذه الميجر hub of my structure. بجي على هذه الكتلة if I'd like، أنا I think I should reflect it with this gray. هلا قلت لكم grayish composition لهذا structure اللي عندي. دخلت عندي شو اسمه الألوان دخلت على بعض. كل اللي احنا بنحاول نعمله as architects as designers to design a place or a space that makes the difference that could read well for us. بجي على المنطقة اللي هي دي أعمل دارك. I will just give it by the way this is زي الماجيك ماركرز but they are water colors. Quickly I will shade it.
rest my building. We may be successful. I like what I'm doing. لأنه كمان it's part of design. This is my first alternative. This is the first alternative of designing with angularity. هلا ممكن هاي تكون هيك. ممكن تنعكس. ممكن هدولة. When you start working on the, you take this, you scan it in the computer, وبعدين بتبلش تطلع معك importance. البنايات دائما اللي بتتعامل فيها بجوز اجي على الادج واعمل هذا الانجلاريتي هون. لكن لما يكون عندك central building, you try to make it at the central, or you shift it right or left to make this اللي فيه huge angularity, وهدول يكونوا more inviting to get into the place. هلا ممكن انا اجي على هذا سكيم أشيل completely هاي الجزء, وممكن أشيل هذا الجزء completely. لو تنشف هلا الورقة معي, I may be able to show you how we can develop. بس تنشف بعد شوية, maybe we can do that one more time. Architecture is the science and art of designing buildings. مبارك كان في عنا session, كان الأستاذ محمد بيحكي عن where do you stand in architecture. Look what I'm trying to do now for you, for me, not for you, I'm sorry, not only for you, but for me. حتى أكون بقدر أنا أجي على هذا الجزء من العمل تبعي, بخلي هدول الفورمز, بشيل هاي وبشيل هاي, وبقدر أبلش أعض منهم أو أشيل منهم, delete step by step till I will come up with my unique design. The story continues. Architecture is limitless. ما إلها يعني ما في وقت إمتى توقف التصميم, لكن دائما قاعدة للي بيشتغلوا, وفي ناس كتير اللي بيدرسوا عمارة بيجي عليهم الأستاذ بيقول له I don't like it, change it. When you want to change this or you want to change something للأستاذ, أعتقد في معظم الأعمال اللي اشتغلتها ما يقارب 1000 مشروع في المتوسط, وجدت, وهذا الحكي للجميع, إنه the first impression, the first idea is the best idea in design. كل ما اشتغلت وطورت وتعبت, بيجي واحد بعد 3 أسابيع 4 أسابيع, بيجي واحد بيقول للأستاذ والله أنا I didn't like my idea, I changed my concept. بالعمل مع الكلاينتس ما في I changed my concept, لأنه الكونسبت بده دائما تطوير, بدك design development. لما يكون عندك إشي قوي غيره. أو بيجي واحد والله بيشتغل 4-5 شهور بجراجويشن 1 وبالجراجويشن 2 بعد البحث بيجي الفصل بقول والله أنا غيرت مشروعي. طب غيرت مشروعك, طب شو استفدت أنت من لما بدك تصمم ميوزيوم وعملت كل البروجرام معه, وبعدين تيجي ولا بدي أعمل قرية مثلا تراثية, أو بدي أعمل أن أربن سكيم. التعليم في continuation وفي صبر. Don't throw your concepts out. منها تراش كانز, منها تراش papers, اللي هو البتر بيبر اللي بستعمله. I have thousands of sketches. Don't throw any of your sketches. Document them, color them, keep them. You don't know when you need them. ألا كل اللي بتشوفه بده يتصور, ينعمل له سكان وينحط في sketch books on a smaller scale, لأنه هذا مخزونك. على فكرة هدول اللي هلا شفتوهم قبل حوالي من أول ما بلش المرض الكورونا في العالم, وبلشنا نعطي أونلاين محاضرات أونلاين على الفيسبوك آخر 4-5 أيام, I did the original sketches اللي قبل, لأنه اللي قاعد في منزله وبده يعمل محاضرات, سمعت لبعض الطلاب بسنة أولى وتانية, فبلشت أعمل development مرة تانية, أعيد الهيستوري اوف هاو بيبل ديزاين. This is how I approach design. طبعا كل اللي قاعد بسويه بكون اذا في عندي مشروع معين بكون عملت heavy readings about it. كان exhibition, كان hospitals,
وإن شاء الله نعمل session about hospitals لأنه I have been involved in designing 7 hospitals ب 2007 ل 2012-13 واستمرت ل 14 7 hospitals وثلاثة cancer centers في العراق and they are built now. The contractor can Universal Adjarson, but we have designed it. We have audited the design, worked on the design, did the project management for the design of the hospitals. كان معي فريق كبير من حوالي يمكن 28 architect and engineer working هنا وبتركيا to develop and enhance. وبعدين في 57 كان engineer and architects بمشاريعنا when we were working على هذا المشروع بالعراق قبل حوالي 12 سنة 13 سنة. المخزون اللي عندك بيجي أو بنبني don't throw it out, document it, keep it. شكرا لكم، شكرا لاستماعكم ويعطيكم العافية.